50,000 تومان پول جابجا کردم، 720 تومان کارمزد روش برداشتم. تو بدترین و بیرحم‌ترین آدم بری الان 1,000,000 تومان پول بهره‌ای بهت میده. 105 یعنی 1,000,000ش ازت چقدر؟ 50,000 تومان میگیره برای یک ماه. پول طرفم میاد تو دستتون. 50,000 تومان جابجا کردم. 50,000 تومان یک ماهش به عبارتی میکنه 2,500 تومان. 2,500 تومان اگه یک ماه این پول تو دستتون باشه میشه کارمزدش. روزانش میشه 83 تومن تک تومنی. یعنی طرف پولشو به شما میده، یه روز اگه دست شما باشه 83 تومن تک تومنی بهرشه. یک ماه باشه 2,500 تومن بهرشه. پول خودم رو جابجا کردم. 720 تومن کارمزد برداشتم. یعنی ما دزدی از این بالاتر داریم؟ چند میلیون نفر آدم تا غروب این کار رو انجام میدن؟